دل جي گهراين سان ٿورڙو هوش حواس سان توجه ڪجو، انشاء الله تبارڪ و تعالي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. منهنجا عزيز دوستو، جيڪا آيت تلاوت ڪئي وئي، ان آيت ڪريمه جي اندر الله احڪم الحاڪمين هڪڙي جماعت ڏي اشارو ڪري پيو ۽ سمجهائڻ جو ڪجهه طريقو اهو رکيائين ته ڀئي جيڪڏهن توهان ايمان آڻڻ چاهيو ٿا ۽ توهان ايمان آڻيو به سهي ته توهان جو آندل ايمان ڪهڙو ڪارگر ۽ ڪامياب ٿيندو، ڪهڙي طريقي سان توهان جو ايمان هجي. رهنمائي ڪئي اسان کي دنيا جي اندر به ڪو به ڪم اسين ڪيون ٿا ته ان ڪم ڪرڻ کان پهرين اسان کي رهنمائي ڪئي ٿي وڃي. ميڊيڪل ڪاليج هجن ٿا، يونيورسٽيون هجن ٿيون، وڏا وڏا سينٽر هجن ٿا، جن سينٽرن تي تنهن کي سکيا ڏني وڃي ٿي. هي ٻني پوکيو ٿا نه، ٻني ڪيئن پوکي ٿي. انهي ٻنيء جي پوکڻ جي لاء به توهان کي پوڙها جهونا جيڪي هاري تجربيڪار زميندار هجن ٿا، انهن کان توهان کي فصل جي باري پڇا ڪرڻي پوندي. ورنه بغير پڇا جي، بغير رهنمائي جي توهان ٻنيء جي اندر ڪو فصل اگائي نٿا سگهو. نه ته پوء ڊاڪٽر کوڙ هجن ٿا ڪمپنين وارا پهچي وڃن ٿا. ته منهنجا عزيز دوستو، ته هي ايمان جو مسئلو آهي. الله تبارڪ و تعاليٰ فرمائي ٿو، جيڪڏهن توهان ايمان آڻيو ته توهان جو ايمان هجي ڪهڙي طريقي جو؟ پوء فرمايائين، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا توهان جو ايمان ائين ئي ايمان آڻڻ هجي جيئن صحابه جو ايمان هيو. جن صحابن ايمان آندو، جيڪڏهن توهان جو ايمان انهن صحابن وانگر هوندو ته توهان جو ايمان ڪاميابي ڪامران. توهان جي ايمان جو ايمان ائين هجي جيئن جناب ابوبڪر صديق جو ايمان هيو، جيئن سائين سهڻي عمر جو ايمان هيو، جيئن خليفه ثالث داماد رسول سيدنا عثمان ذوالنورين جو ايمان هيو، جيئن حيدر ڪرار فاطمه جي شهزادي گهوٽ سيدنا علي رضي الله تعالٰي عنه جو ايمان هيو ۽ سوا لک جيڪي صحابي گذريا آهن. توهان جو ايمان به ائين ئي هجي. توهان جو پهريون دروازو مسلماني جو ايمان جو ائين ئي هجي جيئن صحابه جو آهي. نبي ته اڳتي رهيو. نبي کي توهان ڊائريڪٽ رسي نٿا سگهو. نبي جي تعليم کي پهچي نٿا سگهو جيسيتائين توهان صحابه جي دروازي کي نه کوليندؤ. صحابه چئجي ڇا کي ٿو؟ صحابه هجن ڪير ٿا؟ من لقي النبي صلي الله عليه وسلم مؤمنا ومات به، ٻيا لفظ آهن مسلما. صحابي چئبو آهي جيڪو نبي عليه الصلوة والسلام سان ملاقات ڪري. صحيح ڳالهه کي سمجهو پيا؟ جن پنهنجي اکين سان جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جو ديدار ڪيو هجي پر حالت ايمان جي، اسلاميء جي، ان کي صحابي ۽ موت به اسلام تي هجيس صحابي چئبو ورنه اسان وارو ابو جهل به هيو. ٻيا کوڙ اسان هيا جيڪي نبي عليه الصلوة والسلام کي ڏٺو ۽ ڪجهه وري اهڙا جن نبي عليه الصلوة والسلام جو دور ته ڏٺو پر نبي عليه الصلوة والسلام کي ڪونه ڏٺائون، هئا مسلمان. هي سمجهيو پيا ڳالهه کي؟ هڪڙا اهي جن نبي عليه الصلوة والسلام کي ڏٺو ايمان ۽ اسلام جي حالت ۾، ٿيا صحابي. هڪڙا اهي جن نبي کي ڏٺو پر ايمان قبول ڪونه، اسلام قبول نه ٿيو، ٿيا ڪافر. هڪڙا اهي جيڪي نبي عليه الصلوة والسلام جي دور ۾ هيا، هيا به مسلمان، نبي به زنده هو به زنده، نبي جو دور هنن جو دور هڪڙو، پر نبي سان ملاقات ڪونه ٿي، صحابي شرف حاصل ڪونه ڪري سگهيا. ان کي مخضرم چئبو آهي، مخضرم. سمجهيو پيا ڳالهه کي؟ مسلمانن پر صحابي ڪونهن ڪي، نبي جو دور آهي، هو به انهي منجهه آهن. ته منهنجا عزيز دوستو، ڪنهن به انسان کي صحابي جو لقب ملي وڃي دنيا جي وڏي ۾ وڏي انسان جي لاء خوش نصيبي آهي. جيڪو نبي انسان ٿي وڃي اهو انسان وڏي ۾ وڏو ڪامياب آهي. وڏي ۾ وڏي ان جي فضيلت آهي ڪو انسان نبي ٿئي. پر ڪو وري انسان اها به وڏي مقام فضيلت واري ڳالهه هجي ٿي. هاڻ توهان کي ايمان جي ته خبر پئجي وئي. صحابه وارو ايمان اسان آڻيون ته انشاء الله ڪامياب ڪامران ٿيندي. اڄ هي جيڪو ڏهاڙو هلي پيو جمعي جو ۽ جيڪو هي مهينو هلي پيو ذوالحج جو، انهي مهيني جي اندر جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي پياري صحابي، قرآن کي ڪتابي شڪل ڏيڻ واري صحابي، نبي عليه الصلوة والسلام جي هڪ نه بلڪه ٻن شهزادين نياڻ جو گهوٽ ٿيڻ وارو پيارو صحابي، مسلمان جو ٽيون خليفو، اسان جي سنڌ تائين حڪومت ڪرڻ وارو صحابي، آفريڪا جي جبلن کي ڪراس ڪرڻ وارو صحابي، سائين سيدنا عثمان رضي الله تعالٰي عنه جي شهادت جو ڏهاڙو 18 ذوالحج. مختصر تعارف ڪرائيندا هلون سائين جن جو. سائين جن جو نالو هيو عثمان بن عفان بن ابي العاص رضي الله تعالٰي عنه. ڏاڏاڻي نسبت ۾ نبي عليه الصلوة والسلام سان وڃي ملي ته عبد مناف تائين نسل ۾ ڏاڏاڻي ۾، ناناڻي نسل ۾، توجه ڪيو، نبي عليه الصلوة والسلام جو پيء جو نالو آ جناب عبدالله، نبي عليه الصلوة والسلام جو والد آ، ان جو نالو آ جناب عبدالله. توجه ڪيو، انهي جي جاڙي ڀيڻ آ، جاڙي ڀيڻ سمجهو ٿا نه سنڌيء ۾ گڏ ڄاول، هڪ ٽيم تي هڪ ڏينهن وقت ٽيم جي صرف سيڪنڊن ۽ منٽن جو فرق هجي ان کي جڙوا چئبو آ. انهي جي ڀيڻ آ، يعني نبي عليه الصلوة والسلام جي پڦي ٿئي. انهي جي ڪنيت آ ام الحڪيم بيضا، جناب عثمان رضي الله تعالٰي عنه جي سڳي ناني آ. معلوم ڇا ٿيو؟ سيدنا عثمان رضي الله تعالٰي عنه جي ناني، نبي عليه الصلوة والسلام جي پڦي، ته اندازو لڳايو عبدالمطلب جي ڌي، ڏاڏاڻ رشتو به نبي عليه الصلوة والسلام جو ملي پيو، ناناڻ جو رشتو ته ملي ئي ملي پيو، سڳي پڦي هيڏانهن ناني، توهان اندازو لڳايو. ڪنيت هيس ابو عبدالله. تاريخ جي ڪتابن ۾ اچي ٿو، نبي عليه الصلوة والسلام جي ام رقيه رضي الله تعالٰي عنها جو نڪاح نبي عليه الصلوة والسلام ڪرايو سيدنا عثمان سان رضي الله تعالٰي عنه. انهيء منجهان هن کي پٽ ٿيو، عبدالله هن جو نالو رکيو ويو، جنهن جي جوانيء جي باري منجهه مؤرخن جو اختلاف آهي. پر ڪجهه سير جا ڪتاب لکڻ وارا جيڪي تاريخ دان هجن ٿا، مؤرخ جيڪي چئجي ٿو، انهن اها ڳالهه ثابت ڪئي آهي ۽ شايد انهيء ڳالهه منجهه مون سان ڪين انفراديت به رکندو هجي ته عبدالله نالي نسل منجهان سلسلو ۽ نسل هلندو رهيو، ڪن چيو ته نه، اسان جي سنڌ جي اندر جيڪي سيد سونهارا هجن ٿا، تن جي اگر ڳولها ڪئي وڃي سلسله نسب جي، شجره ۽ حجري جي، ته حسنين سان ملي ٿو سائين. پوء ڪي گيلاني هجن ٿا، ڪي جيلاني هجن ٿا، ڪي راشدي هجن ٿا، ڪي ڪاظمي هجن ٿا، ڪي ڪاتيار هجن ٿا، ڪي لڪيار هجن ٿا، بهرحال ڪي سادات هجن ٿا، جيڪي نسل الڳ الڳ هجن ٿا شاهن ۽ سيدن جا، پر ان جو اصل ڇا آهي؟ حسنين، يعني سيدنا حسين ۽ سيدنا حسن رضي الله تعالٰي عنه. پر منهنجا ڀائر ۽ بزرگو! جتي هوء به نبيء جي نياڻي آ فاطمة زهره، چئو رضي الله تعالٰي عنها. اسان کي انهي جي نسل جي ته خبر پئي ته اسان جي سنڌ جي اندر سيد سهارا جيڪي انهي نسل سان ملن ٿا. پر منهنجا عزيز دوستو، ڀائرو ۽ بزرگو! ڇا نبيء جون نياڻيون ٽي ٻيون به نه هيون؟ زينب رضي الله تعالٰي عنها، رقيه رضي الله تعالٰي عنها ۽ ام ڪلثوم رضي الله تعالٰي عنها. فاطمه رضي الله تعالٰي عنها ته نبي عليه الصلوة والسلام ننڍڙي نياڻي هئي، شهزادي هئي. انهيء جو نسل ته برقرار آهي، پر هن جي نسل جي ڪنهن کي خبر آهي يا نه؟ اسان جي اندر هڪڙو مسلمان جو ٽولو چوڻ وارو پنهنجي پاڻ کي ٽن نبي عليه الصلوة والسلام جي ٽن نياڻين جو انڪار ٿا ڪن. سائين شايد توهان کي خبر هوندي، هڪڙي نياڻي کي ثابت ٿا ڪن، فاطمه الزهرا رضي الله تعالٰي عنها کي، باقي چون ٿا نبي جون ٽي نياڻيون هيون ئي نه. پر توهان کي اڄ ٻڌائيندا هلون، توجه. اسان جي پاڪستان جي اندر پيرن جون وڏي ۾ وڏيون گاديون ٻه آهن. هڪڙي جيڪا پيرن جي گادي هجي ٿي سيد سهاڻ جي گادي هجي سنڌ جي اندر، اها آهي راشدي خاندان، جنهن جون ٻه شاخون هجن ٿيون. هڪڙي پير جهنڊي جي اندر هجي ٿي، پير ياسين وارن جي، پير جهنڊي وارن جي. ٻي وري هجي ٿي انهي ساڳي خاندان جي جيڪا گادي هجي ٿي، اها پير ڳوٺ ۾ هجي ٿي، جيڪي پير پاڳارو چي ٿو پڳ وارن جي. اهو ساڳو نسل، وڏي ۾ وڏي گادي. ان جو سلسلو نسب جاري آهي. پر ان سان گڏوگڏ پاڪستان جي اندر هڪڙي ٻي گادي هجي ٿي. اها هجي ٿي بهاؤالدين زڪريا ملتاني. مخدوم بهاؤالدين زڪريا ملتاني جيڪو هينئر موجوده جيڪو وزير خارجه آهي، مخدوم شاهه محمد قريشي، شايد انهيء جي سلسله نسب جي ڪنهن کي خبر نه هجي. پر انهيء جو سلسلو نسب هلندي هلندي، هلندي هلندي، ڦرندي گهمندي اچي ملي ٿو جناب عثمان رضي الله تعالٰي جي پٽ سان. معنيٰ اهي ڪنهن جي نسل ۾ ٿيا هئي سائين؟ عبدالله جيڪو نالو هيو حضرت عثمان جي پٽ جو، ام رقيه جو اولاد هيو، انهيء منجهان اهو سلسله نسب آهي. منهنجا عزيز دوستو، هيڏا هي به اسان کي ياد هجڻ کپي ته وڏا هو ياد آهي. بهرحال تاريخ جي مؤرخن اختلاف ڪيو ته عبدالله نالي حضرت عثمان جو شهزادو ننڍي هوندي به گذاري ويو. ڪن چيو ته نه، ڪتاب موجود آهن ٻنهي طرف جا مطالعو ڪري سگهجي ٿو. بهرحال منهنجا عزيز دوستو، عثمان رضي الله تعالٰي نالو هو ابو عبدالله، ڪنيت هن جي ذوالنورين، ٻن نورن وارو. ٻه نور هن کي ڪيئن مليا؟ مستدرڪ حاڪم جي صحيح روايت آهي. مسند احمد ۾ به آهي اها. علامه الباني رحمة الله عليه ان حديث کي صحيح چيو آهي. چئي ٿو، لم يجمع الله بين ابنتي نبي لما خلق الله آدم، الله تبارڪ و تعالي آدم کان ويندي جناب عيسيٰ روح الله تائين سوا لک نبي موڪليا، پر ڪنهن به انسان کي اهو شرف نه حاصل ٿيو ته هڪ نبيء جون ٻه نياڻيون نڪاح ۾ ڪنهن مليون هجن. آدم کان ويندي پر ڪيسين تائين؟ ان تقوم الساعه، قيامت تائين ائين ڪونه ٿيندو، ڇاڪه نبي ته هاڻي ايندا ئي ڪونه، دجال پيدا ٿيندا، مرزا غلام احمد قادياني جهڙا ڪوڙا ۽ ڪذاب پيدا ٿي سگهن ٿا، معنيٰ آدم کان ويندي قيام جي سج تائين ڪو اهڙو انسان خوش نصيب ناهي جنهن کي ٻه نياڻيون نبي جون مليون هجن، اهو عثمان رضي الله تعالٰي عنه. ايڏي ته محبت نبي عليه الصلوة والسلام سان جو نبي نبي ناهي ٿيو پهريان نڪاح نبي عليه الصلوة والسلام عثمان سان ڪرايو پنهنجي نياڻي جو. اڃا نبي ناهي ٿيو ام رقيه جو نڪاح پهريان ٿيو اسان جو. توهان اندازو لڳايو منهنجا عزيز دوستو. پيدائش ڪڏهن ٿي سائينء جي؟ پيدائش ٿي آ عام الفيل يعني اهو سال جنهن سال ابرهه بادشاهه هاٿين جو لشڪر وٺي ڪري حملو ڪيو، ڇهه سال پوء. نبي عليه الصلوة والسلام کان پنج سال ننڍا آهن سائين. گهڻا سال سائين؟ پنج سال ننڍا آهن سيدنا عثمان رضي الله تعالٰي عنه. انهيء کان پوء منهنجا عزيز دوستو مناقب سير جي ڪتابن جي اندر وڏي فضيلت رکيل آهي حضرت عثمان جي. وڏي فضيلت آهي. جنهن فضيلت کي مختصر اسين توهان جي اڳيان رکون ٿا. نبي عليه الصلوة والسلام حضرت عثمان کي هڪ نه ٻه نه بلڪه ڪيترائي چڪر پنهنجي نبوت زبان سان فرمايو عثمان في الجنة، عثمان في الجنة، عثمان نوان لڏي آيا هون، ڪنگال هون، غريب هون، مسڪين هون، مڪي جا ستايل هون، اجنبي علائقو هجي ٿو، مسلمانن کي مٺي پاڻي ۽ پيئڻ لاء پاڻي جو ڍڳ نصيب ناهي، عثمان وارو ڪر مسلمانن جي مدد ڪر. خدا جي ذات جو قسم حديث جا ڪتاب موجود هن سائين عثمان تجوري کولي ٿو ۽ پئسن جا ڍير لڳائي ٿو سائين هي کوهه خريدو مسلمان جو ويٺو مسجد نبوي ننڍي آ نبي عليه الصلوة والسلام فرمايو عثمان مسلمانن کي تنگي ٿي وئي آ هلي مسجد ننڍي آ مسجد کي ڪشادو ڪيو وڃي مسجد کي وسيع ۽ وڏو ڪيو وڃي مدد ۽ تعاون جي ضرورت آ عثمان تجوري کولي ٿو رضي الله تعالٰي عنه ۽ مسلمان جي لاء مسجد کي وسيع ڪري ٿو. توهان اندازو لڳايو، نبي عليه الصلوة والسلام جنگ لاء نڪرن ٿا، جنگ عسريٰ، ذات العسريٰ، نبي عليه الصلوة والسلام فرمايو، ڀئي ڪو آهي جيڪو اڄ انهي جنگ منجهه مدد ڪري، آئون محمد رسول الله ان کي جنت جي بشارت ڏيان ٿو. گهمندو زمين تي هجي پر هجي جنتي. سائين عثمان ڀڄي ٿو، هڪ نه ٻه نه هزارن جي تعداد ۾ پئسا ڏئي ٿو ۽ مدد مسلمانن جي ڪري ٿو. توهان اندازو لڳايو. منهنجا عزيز دوستو، ڀائرو ۽ بزرگو، سيدنا عثمان رضي الله نبي عليه الصلوة والسلام هڪ ڏهاڙي جبل احد تي چڙهن ٿا. جيڏي مهل جبل احد تي چڙهيا ته جبل احد حرڪت ڪئي. پاڻ ڪريمن ڇا فرمايو؟ اسڪن يا احد! ڇا فليس عليڪ الا نبي و صديق و شهيدان، ڇا توکي اها خبر ناهي ته تنهنجي مٿان هينئر ڌرتيء جي ڀلي ۾ ڀلا انسان نبي محمد، صديق ابوبڪر ۽ ٻه شهيد، ان مان اشارو هيو ڪنهن ڏي؟ سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه ۽ سيدنا عثمان رضي الله تعالٰي عنه. منهنجا عزيز دوستو! اهو عثمان رضي الله تعالٰي عنه وڏي فضيلت وارو، وڏي مقام وارو، توهان اندازو لڳايو ته اڄ مسلمانن کي اهو ڏهاڙو ياد به آهي ڪي نه ته هن ان ڏهاڙي تي نبي عليه الصلوة والسلام جي انهي شهزادي ۽ انهي نياڻي کي ڪهڙي طريقي سان شهيد ڪيو ويو. ماڻهو اعتراض ڪن ٿا، طرح طرح جا اعتراض ڪيا ويا، چون ڀائي جنگ بدر واري ڏهاڙي سيدنا عثمان رضي الله تعالٰي عنه نبي عليه الصلوة والسلام سان گڏ ڪونه هيو، خود نبي عليه الصلوة والسلام جواب ڏنو، توهان کي خبر آهي ڇاجي ڪري ڪونه هيو؟ اسلام جي پهرين جنگ هئي مسلمانن جي زڙ تي نڪرڻ جي، پر ان ڏهاڙي نبي عليه الصلوة والسلام سيدنا عثمان کي چيو، عثمان تون پوئتي رهه، منهنجي نياڻي تنهنجي گهر واري رقيه بيمار آهي، اها بيمار آهي، تون هن جو علاج ڪر، تون هتي رهه. هوڏانهن جنگ جي لڳي پئي آ، جنگ جي خوشي آ، صحابه جو واپس اچن ته عثمان رضي الله تعالٰي عنه ڏسي کڻي ڏسي حال اها نبي عليه الصلوة والسلام جي خوشيء جي، پر هتي خبر پئي ته رقيه رضي الله عنه جهان کي ڇڏي وئي آهي. توهان اندازو لڳايو منهنجا عزيز دوستو، انهي جي ڪري جنگ بدر ۾ حضرت عثمان ڪونه هيو. جنگ احد جي ڏهاڙي جيڪا اسلام جي ٻي جنگ آ ٽين هجري ۾ لڳي جيڪا انتقامي جنگ هئي، انهي ڏهاڙي به اهو چيو ويو. ڇا چيو ويو؟ چيو ويو ته ڀائي عثمان رضي الله جنگ احد واري ڏهاڙي ڪونه هيو. انهي جو جواب ڏنو ويو. انهي جو جواب ڏنو سيدنا عبدالله ابن عمر رضي الله تعالٰي صحيح بخاري صحيح مسلم جامع ترمذي مستدرڪ حاڪم صحيح ابن حبان هر حديث جي ڪتاب توهان کي ملندو انهي ۾ اچي ٿو ته حضرت عبدالله ابن عمر چيو ته توهين اعتراض ڪيو ٿا سيدنا عثمان تي ته ڀائي اهو رضي الله تعالٰي عنه جنگ احد ۾ ڀڄي ويو ۽ جنگ احد جي توهان کي خبر آهي مسلمان کي نبي عليه الصلوة والسلام بيهاريو، 50 کان 70 مسلمان بيهاري توهان هتي بيهو، هتي موٽجو نه، هيڏانهن هوڏانهن نه ٿجو. مسلمان جي ٿوري سستيء جي ڪري، ٿورڙي اجتهادي غلطيء جي ڪري مسلمانن چيو ته ڪافر ويا ڀڄي، هارجي ويا، انهن جو مال غنيمت ميڙيو. ڪجهه صحابي بيٺا رهيا ۽ پوء ٿيو ائين ئي، جيڪي هيٺ لٿا، انهن مال پئي ميڙيو مسلمانن جو. مال به مليو ته پريان کان اوچتو حملي ڪرڻ وارن ۾ خالد بن وليد ۽ عڪرمه بن ابي جهل هيو، جن اچانڪ پويان کان حملو ڪيو انهي ساڳي واديء گهاٽيء جي اندر ۽ جيڪي صحابي موجود هيا انهن کي ۽ لڳ ڀڳ 70 کن صحابي شهيد ڪيا ويا. جن شهيد ڪيا ويا حال اها حالت اها هئي جو نبي عليه الصلوة والسلام اڪيلا هيا، صحابي ڪي هيڏانهن ڀڄي آيا ڪي هيڏانهن ڀڄي آيا اڳيان پويان ٿي ويا هيا، معاملو اهڙو هيو اچانڪ حملو ٿي ويو هيو. ۽ ڪجهه صحابه شهيد ڪيا ويا، ڪجهه صحابين چيو ته هاڻ اسان شڪست کائي ڇڏي آ، اسان جي هار آ، اهي وري مديني واپس اچي ويا هيا. نبي عليه الصلوة والسلام موجود هيو، جيڪي صحابي اتي موجود هيا، هيڏانهن ابو جهل وارن نعرا هنيا، هنن ابو سفيان وارن نعرا هنيا، ويٺا ها لڪيل، چيو ڪيڏانهن ويو اڄ محمد ۽ عمر آهن ڪٿي؟ اڄ اسان محمد صلي الله عليه وسلم کي شهيد ڪري ڇڏيو، اسان هيئن ڪري ڇڏيو، هيئن ڪري ڇڏيو، نبي عليه الصلوة والسلام فرمايو جواب نه ڏجو. جواب نه ڏيو جنگ جو حالات ڪهڙو هيا؟ نبي عليه الصلوة والسلام جي باري ۾ اهي ڳالهيون هليون. حضرت عثمان وارا هتي پهچي چڪا هئا، انهن کي خبر نه هئي. هو اهو سمجهي ڪري نڪتا ته جنگ اسين هارجي چڪا آهيون، انهي ڪري واپس ويا هليا. انهي ڪري واپس ڪونه ويا ته نبي کي اڪيلو ڇڏي ويا هيا. ته منهنجا عزيز دوستو اهي حالات هيون جيڪي سيدنا عثمان تي به ٻيا به طرح طرح جا الزام لڳايا ويا. اهي ڪئي الزام لڳايا ويا ته بنو اميه جي ماڻهن کي پنهنجي پاڻ تي رکيو ته اڄ به الزام لڳن ٿا جو. اڄ به چون ٿا ڀاء ماڻهو پنهنجن کي سڌارين پيا ٻين کي ڃن ئي ڪجهه ڪونه ٿا. طرح طرح جا الزام لڳايا ويا ته بنو اميه خاندان کي سيدنا عثمان رضي الله تعالٰي عنه وڏيون وڏيون انهن کي پوسٽون ڏنيون ۽ وڏا وڏا عهدا ڏنا وڏيون وڏيون ڊگريون ۽ نوڪريون انهن کي ڏنيون باقي ٻين سڀن صحابه مغيره بن جيڪو شعبه رضي الله تعالٰي عنه ۽ ٻيا جيڪي عمرو بن عاص رضي جيڪي ٻيا صحابي هيا انهن کي هنن لاهي ڇڏيو ابوذر غفاري کي رضي الله تعالٰي عنه کي حضرت عثمان پنهنجي مديني شهر مان ڪڍي ڪري ٻاهر جلا وطن ڪري ڇڏيو آهي، هن کي علائقي مان ٻاهر ڪڍي ڇڏيو آهي، اهي سڀ جا الزام بي بنياد هيا، ان جي ڪا حقيقت ڪونه هئي، منهنجا عزيز دوستو، ڀائرو ۽ بزرگو، ڳالهه کي سمجهو. اهڙا الزام رکي ڪري سيدنا عثمان رضي الله تعالٰي عنه کي شهيد ڪيو ويو. پوء شهيد ڪرڻ جو ڪهڙو طريقو اختيار ڪيو ويو؟ ان کان پهرين نبي عليه الصلوة والسلام ٻڌائي چڪا هيا. يا عثمان انه لعل الله تعالي ان الله يقمصك قميصا اي عثمان! الله تبارڪ و تعالي طرفان توکي هڪڙي نبوت جي قميص پارائي ويندي. فان ارادوک، ٻي روايت ۾ اچي ٿو فان اراد المنافقون، هي منافق جيڪي ماڻهو هجن ٿا، جيڪي خوارج ماڻهو هجن ٿا، اهي ارادو ڪندا، ان جي نيت ۽ تمنا آرزو اها هوندي ته تنهنجي انهي چادر کي لاهين، يعني توکي خليفي کان لاهين، فلا تخلع، ان جي چوڻ تي تون اها چادر نه لاهجين، پنهنجي پاڻ کي جيڪو معزول نه ڪرائجين. اها نبي عليه الصلوة والسلام ٻڌائي چڪا هئا پهريان. انهي کان منهنجا عزيز دوستو! توهان کي عرض رکون ته سيدنا عثمان رضي الله تعالٰي عنه کي شهيد ڪهڙي طريقي سان ڪيو ويو؟ حضرت عثمان رضي الله تعالٰي عنه جڏهن خليفا ٿيا آهن، 24 هجريء ۾ ٿيا آهن ۽ 35 هجريء تائين هن دور خلافت هلي ٿي. پوء جي بهانا ڪيا ويا، بهانا ڪرڻ کان پوء سيدنا عثمان رضي الله تعالٰي عنه تي جيڪي بهانا ڪيا ويا، پوء ماڻهو مخالف ٿي ويا جام. توهان کي ٿوري فضيلت ٻڌائيندا هلون ته عثمان رضي الله تعالٰي عنه غمگين هيا، ام رقيه رضي الله تعالٰي جڏهن جهان کي ڇڏي وئي ته نبي عليه الصلوة والسلام عثمان رضي الله تعالٰي عنه کي ڏٺو ته لڙڪ هن جا ڪرن پيا، روئي پيو. نبي عليه الصلوة والسلام آيا، ام ڪلثوم سان نڪاح ڪرايائون. پوء ڪيئن ڪرايائون؟ پوء ائين ٿو اچي، حديث ۾ اچي ٿو، حضرت عمر رضي الله تعالٰي عنه آيو، اچي ڪري ڇا جي ڪري حضرت عمر رضي الله تعالٰي نياڻي جيڪا حفصه رضي الله تعالٰي عنه هئي، اها بيوه ٿي چڪي هئي. عمر آيو سيدنا ابوبڪر صديق وٽ، چي سائين منهنجي نياڻي حفصه رضي الله تعالٰي عنه هينئر بيوه ٿي چڪي آ، آئون پيء آن غيرتمند آ، منهنجي عزت جو مسئلو آ، منهنجي اها غيرت آ، ابوبڪر منهنجي نياڻي تون وٺ، منهنجون رات جون ننڊون حرام آهن. سائين ابوبڪر جو جواب توکي ڏيندس. هڪ ڏهاڙو، ٻه ڏهاڙا، ٽي ڏهاڙا گذريا. مسلمانو غور ڪيو، اهو به ته پيء هيو، جنهن کي ايڏو درد ۽ تمنا ۽ آرزو، رات جون ننڊون ڦٽڻ ڇا جي ڪري ته نياڻي جوان گهر جي اندر موجود آهي. پيء هلي ڪري ڪري چيو ته اندازو لڳايو ڪيڏي وڏي ڳالهه آهي. سيدنا ابوبڪر جواب نه ڏنو. هڪ ٻه ڏهاڙا گذريا. وري سائين گهمندي ڦرندي اڪيلائي جي حالت ڏسي ڪري عثمان رضي الله تعالٰي عنه وٽ آيا. سائين عثمان! تون منهنجو دوست آن، ڀاء آن، پڳ مٽ يار آن، هڪڙو عرض آ منهنجو. منهنجا ڀاء منهنجي نياڻي توکي خبر آ حفصه رضي الله تعالٰي عنها جيڪا اڄ بيواهه ٿي چڪي آ، رات جون ننڊون ڦٽل هن، بي چيني ۽ بيقراري هجي ٿي. آئون نئين جوان نياڻي کي گهر ۾ ويهاري نٿو سگهان. سائين منهنجي التجا هجي ٿي ته توهان منهنجي نياڻي سان نڪاح ڪيو. عثمان رضي الله تعالٰي عنه چيس توهان کي آئون سوچي جواب ڏيندس. سائين عمر کي ڏاڍو ڏک ٿيو. چي ابوبڪر وٽ هلي ويس، جواب نه ڏنائين. وري هن چيو ته آئون سوچان ٿو. هڪ ڏهاڙا، ٻه ڏهاڙا، ٽي ڏهاڙا گذري ويا، جواب نه مليو. حضرت عثمان سائين پنهنجي ساٿين سان ڳالهه ڪئي ته سائين عمر هيئن ڳالهيون ڪري پيو. ساٿين اها ڳالهه جناب محمد رسول الله صلي الله عليه وسلم تائين پهچائي. جناب محمد رسول الله صلي الله عليه وسلم حضرت عمر رضي الله تعالٰي عنه کي گهرايو. چي عمر تو هيء پيشڪش ڪئي آ؟ حضرت عثمان کي ڪجهه چيو آ؟ چي سائين مون چيو آ. ڇا چيو آ؟ چي مون پنهنجي نياڻي هن کي پيشڪش ڪئي آ. چي عمر جيڪڏهن توکي عثمان کان وڌيڪ نياڻو ملي ته ڪيئن ٿو ڀائين؟ عثمان کان وڌيڪ رضي الله تعالٰي عنه توکي نياڻو ملي ته ڪيئن ٿو ڀائين؟ ۽ عثمان کي توکان وڌيڪ جڏهن سهرو ملي وڃي ته تون ڪيئن ٿو ڀائين؟ جسين ڳالهه آئون سمجهس نه، چي عثمان کان وڌيڪ توکي جيڪڏهن نياڻو ملي ته آئون تنهنجو نياڻو ٿيان ته تون پنهنجي نياڻي جو نڪاح محمد رسول الله صلي الله عليه وسلم ڪران. ۽ عثمان کي توکان وڌيڪ جڏهن سهرو ملي ته آئون پنهنجي ام ڪلثوم نياڻي جو نڪاح عثمان سان ڪرايان ٿو. توهان اندازو لڳايو منهنجا عزيز دوستو، اڄ ماڻهو اعتراض ڪن ٿا، اڄ طرح طرح جون ڳالهيون ڪن ٿا ته بابا هي خائن هيا، هي ته هن جي پاڻ به پنڌ هئي. آئون توهان کان پڇان ٿو، نبي صلي الله عليه وسلم پاڪ آهي يا نه؟ نبيء جون گهر واريون پاڪ آهن يا نه؟ پوء هڪ ملتل آ اچي يا نبيء جي بستري جي هيٺيان، چادر جي هيٺيان، نبي عليه الصلوة والسلام وٽ جيڪي نبيء جون نياڻيون هجن، اهي به پاڪ، نبيء جون گهر واريون به پاڪ، پوء نبيء جون نياڻيون به پاڪ، پوء نبيء جي نياڻين کي ملڻ وارا شهزادا به پاڪ هوندا ڪي نه هوندا سائين؟ هي رشتا ڪنهن ڪرايا آهن؟ آسمان تي الله ڪرايا آهن. نبي عليه الصلوة والسلام ٻه نياڻيون ڏنيون. توهان اندازو لڳايو. هڪ ڏهاڙي ڇا ٿو ٿئي؟ حديث جي ڪتابن ۾ اچي ٿو، جناب محمد رسول الله صلي الله عليه وسلم هلن ٿا حج ڪرڻ سائين. حج جو ڪرڻ هليا، اتي صلح حديبيه مقام تي مشرڪن روڪي ڇڏيو. سائين توهان کي حج ڪرڻ لاء نه ڇڏينداسين، ڪجهه. ڪجهه ڳالهيون ڪنداسين. نبي عليه الصلوة والسلام موڪلي ٿو. ڪنهن کي ٿو موڪلي؟ عمر تون وڃ. چي سائين توهان کي ته خبر آهي آئون جذباتي ماڻهو آهيان. جيڪڏهن هنن ماڻهن توهان جي شان جي اندر يا الله جي شان جي اندر يا ڪتاب الله جي گستاخي ڪري وڌي عمر جي تلوار رڪجي نه سگهندي. منهنجا سائين عثمان کي موڪليو دل جو نرم آ. برداشت هن ۾ جام آ، صبر هن ۾ جام هجي ٿو، صبر استقلال هجي ٿو، هن کي توهان موڪليو. جناب محمد رسول الله صلعم فرمايو، عثمان تون وڃ، قريش واري ڪافرن کي سمجهاء وڃي ڪري ته اڄ محمد رسول الله صلي الله عليه وسلم صرف ارادو ۽ نيت کڻي ڪري حج جي آيا آهن. ٻي ڪا به ارادو ۽ نيت ناهي. توهان سان ڳالهيون ٿينديون ۽ ڳالهين تي توهان اچو، اسين حج ڪري واپس وينداسين. سائين عثمان وڃي ٿو اوڏهين اچانڪ اها خبر پهچي ٿي جناب محمد رسول الله صلي الله عليه وسلم ڇا خبر پهچي ٿي سائين توهان جي نياڻي جناب عثمان رضي الله تعالٰي عنه کي شهيد ڪيو ويو. اها ڳالهه پهچي ٿي نبي عليه الصلوة والسلام ويٺل هيا لهي پيا پاڻ ڪريمن پنهنجو هٿ نبوت جو هيڃ رکيو دنيا وارؤ غور ڪيو پاڻ ڪريمن فرمايو، سائين علي، ابوبڪر هي هٿ پيارو هجي ٿو ڪي نه هجي ٿو؟ چيو سائين هي هٿ پيارو آ، هن هٿ تان اسين قربان وڃون. چيو سائين هي هٿ ڪنهن جو آ؟ نبي عليه الصلوة والسلام پڇن پيا پنهنجي صحابه کان، چيو سائين هي هٿ به توهان جو آ؟ چيو سائين هي هٿ ڪنهن جو آ؟ چيو سائين اهو به هٿ توهان جو آ. چي نه نه اڄ محمد رسول الله جيڪڏهن هن گهڙيء مقام تي بيٺل آ، هي محمد رسول الله صلي الله عليه وسلم جو هٿ هجي ٿو. هي هٿ هجي ٿو عثمان جو، توهان ان کي ائين نه سمجهو. هن هٿ تي بيعت ڪيو، يعني مون سان بيعت ڪيو ۽ عثمان جي بيعت ڪيو. پاڻ ائين واپس مديني نه هلنداسين، جيسين تائين مڪي هلون، ڪافرن کان سندن عثمان جو بدلو وٺون، مرڻ ۽ جيئڻ جو بدلو وٺي ڪري پوء واپس هلنداسين. توهان اندازو لڳايو منهنجا عزيز دوستو، هڪڙو ته صحابي ايڏو جوش ۾ اچي ويو هيو، ايڏي ته هن کي غيرت اچي وئي جو محمد رسول الله صلي الله عليه وسلم جي اها حالت ڏسي ڪري پاڻ ڪريمن ڏڪن پيا ۽ جذبات جي حالت هجن. اها نبي عليه الصلوة والسلام بيعت ڪڏهن نه ورتي هئي. توهان کي خبر آ نبي عليه الصلوة والسلام جي نياڻي زينب رضي الله تعالٰي عنها اچي ٿي اٺ تي، ظالمن جو تير هنيو، اما زينب پيٽ سان هجي ٿي، تير لڳي ٿو، اما زينب ڪري پئي ۽ انهيء حالت منجهه باقاعدگيء سان شهيد ٿي وئي، پر نبي عليه الصلوة والسلام بيعت نه ورتي. امير حمزه کي جنگ احد جي ڏهاڙي قطرا قطرا ڪيو ويو، پر نبي عليه الصلوة والسلام اها بيعت نه ورتي. منهنجا عزيز دوستو، ڀائرو ۽ بزرگو، ڪڏهان ويو مسلمان جو ايمان؟ توهان غور ڪيو، خدا جي ذات جو قسم، نبي عليه الصلوة والسلام هڪڙو هٿ پنهنجو قرار ڏنو ته ٻيو هٿ عثمان جو قرار ڏنو. توهان اندازو لڳايو اها محبت هئي يا نه هئي؟ مرڻ ۽ جيئڻ جو وچن ڪيو. نبي عليه الصلوة والسلام جي مٿان اوجهري اڇلائي وئي. نبي عليه الصلوة والسلام کي مڪي مان ڪڍيو ويو. نبي عليه الصلوة والسلام کي دربدر ڪيو ويو. نبي عليه الصلوة والسلام کي جيل جي اندر رکيو ويو سائين جيل جي اندر پر پاڻ ڪريمن صلي الله عليه وسلم اهو وعدو صحابه کان نه ورتو. خدا جي ذات جو قسم جنگ بدر جي ڏهاڙي ڪهڙا ڪهڙا ته مزلا مسئلا ٿيا پر پاڻ ڪريمن اهو وعدو نه ورتو. ايڏو عثمان پيارو، ايڏو عثمان پيارو جو اڃا ڳالهه پهتي ناهي محمد رسول الله صلي الله عليه وسلم بيعت ورتي ۽ وعدو ورتو. آسمان کي حرڪت آئي. نبي عليه الصلوة والسلام اڃا انهي مرحلي ۾ هجن، اڃا بيعت وٺن پيا. هڪڙو صحابي آ جنهن جو نالو آ سلمه بن اڪوع رضي الله تعالٰي عنه پهريان آيو، الله جا نبي پهرين بيعت آئون وٺندس. جيڪڏهن تير لڳي توهان جي يا مون کي لڳي، وري وڃي ٿو صحابن بيعت ڪئي، وري موٽي آيو، وري بيعت ڪري ٿو وعدو وٺي ٿو، وري ويو، الله جا نبي ماء جو پٽ هان، ٽيون چڪر اچان ٿو بيعت ڪيان ٿو، او الله جا نبي عثمان کي شهيد ڪيو ويو آ، آئون ٽي چڪر بيعت توهان سان ڪيان ٿو، ائين ئي واپس نه هلنداسين، جان و جگر منهنجو اڳيان هوندو، توهان اندازو لڳايو اهي صحابه هيا. جن نبي عليه الصلوة والسلام جي زبان جي حرڪت تي خدا جي ذات جو قسم جنگ احد لڳل هجي ٿي، هڪڙو صحابي اچي ٿو محمد رسول الله صلي الله عليه وسلم کي بچائڻ جي لاء، دشمنن حملو ڪيو آهي، صحابي سڀ نڪري ويا هيڏانهن، صرف 12 صحابي انصاري رهن ٿا، جيڪي نبي عليه الصلوة والسلام جي خچر کي چارئون طرف ڦري بيٺا آهن، هڪڙي صحابي کي تير لڳو، وري تير لڳو، هٿان جو تير وهندا ويا، خدا جي ذات جو قسم محمد رسول الله صلي الله عليه وسلم اڳيان ائين بيٺو جيئن فولاد ۽ باقاعده ديوار هجي، پنهنجي هٿ کي باقاعده تيرن سان ڇني ڪري ڇڏيائين، ان جو هٿ قطرا قطرا ٿي پر محمد رسول الله صلي الله عليه وسلم تي تير.